سلام دوستان عزیز، امیدوارم سلام. سلام امیدوارم خوب باشید. من بهتون قول داده بودم که بلاگ وکس بذارم، این دستگاهی که خریده بودم، و از سانتا خواهش کردم که بیاد و روی سانتا امتحان کنم. اوکی، شما گفته بودید که چیزی یکم کن بر اوف مرسی اوف اوکی. خب این کاغذاش بود که هیچی، این خود دستگاه وکسه. خب این دستگاه وکسه. This is like oil after. Oh goody. این روغن بعد از وکس. This is oil after wax. خب این دستگاهشه که باید چیزشو بذاریم، هانیشو. خب این از این این وکس. خب اینجا. Have you no. ever do this? No. اوکی، تا حالا انجام نده. خب اوکی، این از این. اوکی اینو بازش کنیم. Yes. Yeah. That's it. Hmm? Yes. Okay. So, خب اینو میذاریم داخل این. Right? گذاشیم داخل این. خب اینم سیم برقشه. Okay. این سیم برقشه. Do you want to read this? Or this, like how much? Okay, اینو گذاشتم، اینم درش رو میبندیم. این از این، الان اینو میزنیم به برق. خب اوکی. I can't read. Huh? You no cannot read? I'm gonna take your glasses. You can figure it out. Okay. Just one. Okay. خب بچه من اینو میزنم به برق. Full. Was it full? Yeah, full. So we have to wait? من عینکیشونو بیارم. اینو من زدم به برق بچه ها، صبر کنید. خب حالا من میرم عینکی تو بیارم. خب عینک سانتا رو بیارم. Oh, thank you. Slim? I know. It's bad. So you have to be careful. Yes. So, yeah. Okay, we did this. We did this. اینو بذارم اینجا. کاش از اول اینجا میذاشتم. Okay. This one is better. Right? خب بچه ها منتظریم که این گرم شه، بعد روی دست سانتا امتحان کنیم. خب Okay, it doesn't have any indicator, so I guess it might be ready. It's ready? Okay. See, it just goes from, you've done that. Yeah. And then it doesn't say, you know, wait for red or anything like that. Like, do you know how much I have to wait? Okay. منتظر میکنم این گرم شه بعد امتحان کنیم. اوکی. This is roll a few times. اوکی. تا اون گرم شه من اینو بازش کنم. دیدید که اونو گذاشتیم اونجا. وای. نه بد نه. وای یک چیز هم نداره من اینجا. فهمیدم. اوکی اینه، این کاغذش رو باز کنم. خب یه دونش رو برداشتم.
Wait, don't you need the pink one? Pink? Yeah, after the, this is oil after. Right. Mission. But I thought you were doing trash. No, no, I'm gonna put this here. Okay, sorry. Okay. خب. بچه عزیز ما فکر کنم این آماده شده. یک دو دقیقه دیگه صبر میکنم تا آماده شه بعد روی Do you want to do this? This is not much here. Okay, I'm gonna من میخوام پای سانتا رو اینجا رو بکس بزنم. Okay. Just I mean just visually. Mm-hmm. That will look better than that. Yeah, or you can just do this. Just here, yeah. Okay. Because okay. من جا به جاشم. You can move. Okay. You can be better. Okay. خوب خوب خوب. آه, okay. ما آماده هستیم. Okay. I'm gonna try it on this. Read as the Santa. Okay. Okay. خوب. Why? Chisha, what's happened? Nothing. It's coming? No. No. Does it say press? Maybe it needs to heat. Yeah, that's what it says. Okay, cool, come on. No. نمیاد. I think it should be full, right? Yeah, it's definitely full. Okay, it's not فکر کنم بچا باید این گرم بشه کامل هنوز گرم گرم نشده خاطر اون. Oh, well, I mean It should be like this, right? And cool. But try, right. Yeah. No. I don't know if it makes any difference. No different? من اولین بارم بچه به خاطر همین. But it's a good massage. Massage? Yeah. Or the same, right? Right. Okay. I think... Is maybe it takes a long time to heat up. فکر کنم بچه ها این زده نگاه کنید. Is it open? Well, no, no, that's empty. Empty and full. But that's for your the wax. The wax. So the wax is definitely full. Full. Because it was new. Yeah. So, But. What's the word again, Tom? Hey, man, دارم میزنم هیچی نمیشه. No? But because you can just go like this and go, okay, there's something. Okay. And someone said, don't remove this. Yeah, don't remove that. Didn't remove. So. But it's on, right? It's on, but it may take a while for that wax to melt. Okay, بچه ما الان we have to wait. Okay, بچه ما 10 دقیقه 5 دقیقه صبر میکنیم. اینو من الان 5 دقیقه صبر میکنم که این گرم شه. بعدش آره اینو میذارم اینجا ها. Okay. اینو میذارم اینجا 5 دقیقه گرم شه دوباره بعد میگردیم. الان ما میریم به جاش چیزا رو شو مای اوردر. اوکی. بریم بچه‌ها چیزا رو نشون بدیم. آره تا این 5 دقیقه که این گرم میشه ما میریم به لایک لباسا رو بهتون نشون میدیم تمام شد میام اینجا. سو اوکی.
خب دوستان عزیز، ما برگشتیم. خب بریم، فکر کنم گرم شده دیگه. این که من این گوشی بذارم پایین. اوکی، این الان 10 دقیقه گذشته، فکر کنم دیگه گرم شده. بذار یکم اینو بیارم بالاتر. وای وای. اوکی، ما 10 دقیقه گذشت، 10 دقیقه گذاشتیم که این گرم بیاد. حالا فکر کنم گرم شده دیگه. حالا میریم ببینیم میشه یا نه. یکم بیا جلو بفرمایید. خب اوکی درسته، این الان گرمه گرمه دیگه فکر کنم، ولی خب خیلی طول کشیده. حالا ببینیم آیا این درست شده یا نه. نه؟ Yes. Yeah. Is working. الان right? Is work. بچه‌ش اومد. نگاه کنید اومد. خب اوکی. Yes. خب بچه‌ها اینو نباید در بیارین، درش هم بعد ببندیم. ما یه ذره زدیم اینجا. الان فهمیدم که بهتون یاد بدم که این 10 دقیقه تا 1 رو بعد بذارید توی برق که آماده بشه. بعد که اینو زدی، بعد این کاغذ ها رو میذاری، بعد اینجوری میکشی روش. چی روش؟ آماده ای؟ Ready? Ready. Okay. Wait, what's, are you going to do here or here? Here. There? Okay. خب حالا ببینیم چی میشه بچه. یک دو سه. Okay. Too much. Okay, one more time. Worry. Yeah. It doesn't. Well, I don't have a lot of hair to begin with. Okay. یه بار دیگه هم بزنیم براش. Okay. اینو دیگه بار دیگه هم زدم، بکنم باید یه جدید بذارم دیگه روش. خب یه بار دیگه هم بزنیم ببینیم چی جوری. این از این آره. یه بار دیگه هم بزنیم. فکر نمیدونم بعد بعد صبر کنیم یا نه. اب نداره. Do you think we have to wait or no? Or by the way? I don't. Oh, okay. Mm. No. Okay. نمی گه میخواد نمی خواد. Okay. یک. Are you ready? Ready. Yeah. سه. Go ahead. Okay. خب یک دو سه. آره این نگاه کنید موهاشو گرفته، ولی خب کلن you don't have hair, right? Yeah, I don't have a lot of hair. خب سانتا اصلا مو نداره، ولی خب من خواستم این دفعه رو سانتا امتحان کنم دیگه. من خودم هم کم مو هم. کم مو زیاد ندارم. بعد یه سوالی ازتون داشتم بچه ها، اینا رو مثلا الان من هر کدومشو یه بار استفاده کردم، این درسته یا نه یکی رو برای همه بدن بعد استفاده کنی؟ اینم برام بنویسید لطفا. خب این از این. خب دست سانتا رو چیز کردیم، براش روغن بزنیم. روغن نیست، دو دستمال. که دستش نسوزه. Is that alcohol or? Oh yeah. اینم روغن براش زدیم. خب اینم بریزم دور، اینم بندازم دور، اینا رو بندازم دور. خب اینا رو دستش هم تمیز کنم. What? Yay, thank you. من باید برم ماساژور بشم یا برم تو کار وکس، چون تو این کارا خوبه. Very good. Good? Yes. Okay. I always said I wanted a massage. Okay. Next time. Next time. دفعه بعد سانتا رو ماساژ میدم. خب این از این بچه ها.
دیدین که رو دست سانتا امتحان کردم، من اولین بارم بود، ببخشید زیاد وارد نیستم، ولی فقط میخواستم بهتون نشون بدم که جوری کار میکنه. حالا اگه انتقادی دارین، سوالی داشتین، چیزی که من جابجا کردم یا نباید انجام بدم یا باید انجام بدم، و زیر این بلاگ بنویسید انجام میدم. مرسی. اوکی، تشکر کن. Thank you so much. Thank you. آره. Thank you so much for watching. Thank you so much for watching. خیلی ممنون که ما رو تا این نگام بدگی. Thank you so much for watching us. Thank you so much for watching us. Us. You should learn English to me, not I learn to you. You are correct. آره. اوکی بچه ها، مرسی که بلاگ ما رو نگاه کردید. اینجا گرم من این پوشیدم. هر ایرادی داشت، مشکلی داشت یا کم و زیادی بود، همه رو زیر این بلاگ برام بذارید و نگاه میکنم و میخونم و جواب میدم. اوکی اوکی، پس فعلا تا یه بلاگ دیگه، خداحافظ. بای بای بای. اوکی من